السلام علیکم میݙے پیارے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرنا کہ خیریت نال ہوسو، اساں وی ٹھیک ہیں۔ میں تہاݙا بھرا محمد یعقوب گبول، تساں ساݙا چینل ݙیہدے پیو گبول ولاگ ڈی جی کے دے ناں دا۔ تے اساݙی ہک ریکویسٹ ہوندی ہے سب کنے پہلے کہ اساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے۔ اڄ تہاکوں نویں خبر ݙیوں، اساں جیلے ویڈیو بݨیندا سے، اساکوں جیڑھا نا ککڑ تنگ کیتی پیا۔ اڄ تاں ساݙے ہتھیں آ ڳئی کوہیندے۔ تے ایندیاں بوٹیاں کھاوݨیاں ݙساں سارے۔ کیا خیال ہے؟ جی۔ ہیں؟ ہݙے نہیں چھوڑݨے، وہی کھاؤسوں۔ ہݙیاں نہ مراد، کتا تاں کھانا، ہݙیاں کھاویں۔ کیوں؟ بوٹیاں کھاوݨیاں نا۔ اے کھپیندا جو ہر ویلے کھپائی کھڑا جیلے۔ ہاں، اساں جیلے ویڈیو بݨوائے، سر کنے ہتھ بانگا ݙیندا۔ ہݨ کنے اساں پچھدے ہیں۔ کیا خیال ہے اسامہ خان؟ ہاں، چلو اساں چلدے ہیں۔ ایکوں کوہݨ خاطر نال رہݨ۔ عمر ساری۔ بسم اللہ، اللہ اکبر، تکبیر، بسم اللہ، اللہ اکبر، تکبیر۔ تیکوں ݙاڈھے نال ݙڈھپ چھکدن، توں ہیݨے نال نہ کاوڑ کر۔ پیارے یوٹیوبرو، اساں تہاکوں ݙسئی پیا سے کہ اساں ہک مرغا اساکوں تنگ کریندا ڈیلی، تے اساں اونکوں جیڑھا نا اڄ ذبح کر ݙتے، اور ذبح کر کے اساں تہاکوں ݙکھا ݙتے، تے اساݙے کنے کوئی ولاگ نہیں بݨیا۔ اساں کہ چلو پیارے یوٹیوبراں کوں ݙسا ݙیوں کہ اساکوں روزانہ مرغا تنگ کریندا، اساں اے مرغا کوں ذبح کیتے، تے اساں ایں اختتام دے اتے اپݨے پیارے دوستیں تے پیارے یوٹیوبراں نے اجازت منگدے ہیں۔ اساں پہلے وی تہاکوں ریکویسٹ کر ڳیا سے، ہݨ وی ریکویسٹ کریندے ہیں کہ اساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے اور نال شیئر وی کرݨے، اور ہک گھنٹی والا بٹن کھڑا ہوندے، اونکوں دبا چھوڑیا کرو تاکہ اساݙے آوݨ والے ویڈیو تہاݙے نے پہنچ ونڄن۔ تے ایں اختتام دے اتے اساں اپݨے پیارے دوستیں کنے اجازت منگدے ہیں۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو اساں اچھی کنے اچھی گھن کے آؤسوں۔ تے اساں منگدے ہیں پیارے دوستیں کنے اجازت۔ اللہ تہاکوں خوش رکھے، شاد آباد رکھے۔ اللہ حافظ۔